ساجد لنگراہ صاحب دے اتے، اصغر ساجد لنگراہ۔ انہیں دی کتاب ہے اکلیس۔ ہک تے انہیں دی شاعری دے وچ جیڑھا رنگ انقلاب ہے، او میکوں ٻہوں پسند ہے، ٻہوں ہی پسند ہے۔ اللہ تعالیٰ ایں مرحوم شاعر کوں غریق رحمت کرے، جو کینجھے کینجھے ستارے ساݙے اس آسمان ادب توں کھس گھدے ڳئے۔ مالک دا اپݨا فیصلہ۔ ݙوجھا، انہیں دے کلام دے وچ جیڑھا تغیر ہے، انقلاب پسندی۔ تریجھی، انہیں دے اور ساݙے دوست ہن جیڑھے، او مشترکہ ہن۔ میݙی ایں مرحوم نال ملاقات کائنی، لیکن خواہش اڄ تک ہے جو ایں بندے کوں کاش کہ میں مل گھندا۔ صابر انصاری ملتان دے ساݙے خوبصورت دوست ہن، انہیں میکوں ہک کتاب ݙتی اکلیس۔ اتھوں میں تہاکوں کجھ نہ کجھ انہیں دی شاعری سݨوینداں۔ اساں رلدے پھردے اوݙ، تیݙے پیریں پائل پوݙ، تیݙے پیر چمݨ لئوں سکدن، میݙے کڄڑے مڄڑے تھوݙ، میݙے کڄڑے مڄڑے تھوݙ۔ ہݨ ہک غزل میں تہاکوں سݨوینداں انہیں دی، جو انہیں لکھے، سوچیں تے بغاوت دا اثر کون کریندے، اے شور میݙے اپݨے اندر کون کریندے، کئیں مسک اوندی نال میݙیاں خوشیاں سلہاڑین، منگتیں کوں ایویں پیش ثمر کون کریندے۔ آہ عرش دو اکلیس میݙے چاتی تاں ویندیں، آہ عرش دو اکلیس میݙی چاتی تاں ویندیں، ادھ رات کوں مونجھیں دا سفر کون کریندے۔ منصف دے ہتھیں ملک دی تقدیر دا مسئلے، انصاف تاں لازم ہے مگر کون کریندے۔ من میݙا تاں ساجد ہے پریتیں دا پجاری، واہ واہ۔ من میݙا تاں ساجد ہے پریتیں دا پجاری، میں وانگ بھلا پیش جگر کون کریندے۔